السلام عليكم ورحمة الله وبركاته حبايبي طلبة طلاب برايمري 4 أهلا وسهلا بيكم with you Mr. Mohamed El-Nady. Today inshallah we'll start a revision on the second term part 1. يا رب نكون كلنا جاهزين ومستعدين للمراجعة الجميلة قبل ما نخش الامتحان بتاعنا. يلا بينا نبدأ شغلنا الجميل. In the first قبل ما تبدأ الشغل بتاعك يلا اعمل معايا لايك شير عشان خاطر تشارك الفيديو مع كل أصحابك. هنحل يلا الكويستشنز الموجودة عندنا في أسئلة الوزارة ونبدأ نتدرب عليها كويس جدا عشان نكون مستعدين للامتحان. Number 1 we'll start with choose the correct answer. أول أسئلة يا ولاد ممكن تجينا في الإكزام choose the correct answer. يلا بينا نتدرب نشوف أسئلة مختلفة على كل اللي احنا خدناه في المنهج في السكند term. Number 1 using the following area model the quotient equals. الكوشنت هنا يا ولاد معناها اللي هو الديفايد الانسر اوف ديفيجن اللي هيطلع معانا. فكلنا عارفين ان النمبرز ديت اللي هي ال 500 وال 45 هم دول انا كنت بعمل لهم ديفايد. لما اعمل لهم ديفايدد 5 ال 500 ديفايدد 5 طلعت معانا 100 وال 45 ديفايدد 5 equals 9 so the quotient will be 109. The next question. If 37 oranges are distributed equally among 5 plates, so how many orange will be left? مقصود هنا يا ولاد ان هو عاوز يجيب الريميندر، يعني انت بعد ما هتعمل الديفايد عاوز نجيب الريميندر كام. فلما انا هروح اعمل 37 divided 5 كل اصحاب الشاطرين هيقول لي equal 7 and the remainder 2. برافو عليكم. So the answer will be 2 مش ال 7 لان هو بيسألني على الريميندر. Number 3 6524 divided by 4 ممكن كل أصحابي يروحوا يعملوها divided اللي هو 6 5 2 4 divided 4 ونبدأ نقول 6 divided 4 equals 1 and here it's 4 remainder 2 then drop 5 down it will be 25 divided 4 it will be 6 and here it's 24 make minus remainder 1 then put 2 down 12 divided 4 equals 3 so 3 by 4 equals 12 يتبقى معانا في الآخر ال 4 divided 4 equal 1 so the answer will be 1631. نفس الانسر repeated هنا وهنا. The next question which of the following equals 6. يا ترى مين في دولت لما اعملوا الباي والديفايد او البلس والماينس يطلع معانا ب 6. فاقول له ناخدهم واحده واحده. 24 divided 6 equals 4 and 4 minus 2 equals 2. فاقول له لا يا مستر دي مش مظبوطه. نروح للي بعدها 3 by 1 equals 3 plus 1 برضو equals 4. اقول له لا دي كمان لا. اللي بعديها 18 minus 3 by 4 3 by 4 12 and 18 minus 12 equals 6. فاقول له هي دي الانسر اللي معانا المظبوط. تعالى كمان نتاكد من اللتر سي. معانا بلس وديفايد هنعمل الديفايد الاول so 6 divided 3 equals 2 and 12 plus 2 equals 14. يبقى فعلا الاجابه المظبوطه هي letter D. Number 5 30 minus 4 by 2 plus 1. 2 plus 1 تطلع معانا 3. احنا اتفقنا بنعمل bracket first وبعدين هنبدأ نعمل الباي so 30 minus 4 by 3 4 by 3 it's 12 so 30 minus 12 equals 18. للأسف كتير من أصحابي بيختاروها 28. خلي بالك 30 minus 12 we can't do 0 minus 2 يبقى هنعمل borrow 1 وهنا 10 minus 2 equals 8 and 2 minus 1 equals 1. يبقى خلي بالك اوعى تقع في مستيك ان انت تختارها 28. Number 6 20 divided 5 plus 5 minus 2. اتفقنا بنعمل الديفايد الأول so 20 divided 5 equals 4 4 plus 5 9 minus 2 equals 7. The next which is the first step when solving the following problem. مين أول step بنعملها؟ يا ترى هنعمل البلس الأول ولا الديفايد؟ نقول لا هنعمل الديفايد الأول 4 by 2. Question number 8. Which of the following expression has a value 5 over 6? معنى يا مستر ان يطلع معانا 5 over 6 ده معناه ان لازم يكون الدينومينيتور عندنا يكون فيه 6 والنمبرز عندنا في النوميريتور لما نعمل لهم بلس يطلعوا معانا 5.
فلو بصينا على الانسر بسرعة هنلاقي عندنا في الانسر هو letter C، عشان خاطر 1 plus 1 plus 1 plus 1 plus 1 يطلع 5 وال6 في الدينومينيتور as the same. Question number 9 1 and a quarter plus 3 quarter. عارفين يا اصحابي ان احنا بنعمل الفراكشن بلس الفراكشن ما دام عندهم نفس الدينومينيتور واحد اللي هي ال 4، نقول 1 plus 3 equals 4 وال 1 in the whole number is the same. بس مستر محمد قبل كده قايل لنا ان 4 over 4 ديت بتكون ب 1، ف 1 و 1 هيطلعوا معانا كام؟ برافو عليكم، يطلعوا معانا 2. The next number 10 هنعمل يا مستر؟ يلا subtract، معانا fraction ومعانا whole number، نعملهم ازاي؟ فالأول حاجة ناخد الفراكشن مع الفراكشن، يبقى ال 8 in denominator at the same، و 5 minus 1 equals 4 and 3 minus 2 equals 1. يلا نروح للي تشوز نشوف انهي تشوز منهم مناسب. أول واحدة لأ يا مستر لأن هي بادئة بال 2 واحنا عاوزين الأنسر فيه 1. لتر بي لا كمان لان هي برضو فيها 2 واحنا عاوزين الانسر فيه 1، يبقى فاضل عندي سي ودي. يا ترى الانسر طلع معانا 1 and 6 over 8، فبقول له لا ده طالع 4 over 8، يبقى احتمال كبير تكون لتر دي. بس ازاي يا مستر دي وهي 1 and a half؟ اقول له لان ال 4 هي half ال 8، يعني لو عملت هنا وهنا divided 4 فيطلع معانا الانسر 1 over 2. The next question. Which of the following mixed number is equal to 6 over 5؟ خلي بالك حبيبي لما بتيجي تغير الميكسد نمبر عشان تخليه ميكسد نمبر عندنا اللي هو الفراكشن دوت ونخليه ميكسد، لازم تخلي بالك ان لازم يكون عندنا نفس الدينومينيتور اللي هو الايه؟ ال5. برافو عليكم. يبقى اول حاجه بدور عليها ان مين هم الميكسد نمبر اللي عندنا اللي فيهم في الدينومينيتور 5. مش هلاقي اللي هي 1 answer هي letter C. لو جينا نعمل تشيك هنلاقي 1 by 5 equal 5 بلس 1 تطلع معانا 6، فالانسر هيكون عندنا 6 over 5. Number 12 2 and 1 over 8 is equivalent to what؟ أول حاجة 2 and 1 over 8، تعالى الأول نغيرها نخليها fraction، فنقول 2 by 8 equals 16 and 1 will be 17، فيطلع معانا يا مستر fraction 17 over 8. Number 13 Which of the following is a unit fraction؟ يعني ايه unit fraction يا مستر؟ unit fraction يعني number لازم يكون في النوميريتور عنده 1، يبقى يطلع معانا 1 over 8. The next question. Which is correct decomposition of 5 over 9 using unit fractions؟ استخدام unit fraction لازم unit fraction يبقى لازم كل الانسر تكون فيها 1 over 9، يبقى ندور على 1 over 9 plus 1 over 9 plus 1 over 9 لغاية ما يبقوا 5 over 9، هنلاقي الانسر دوت هو letter A D. Okay. The next question. Which equation is not correct؟ خلي بالك ده هو عاوز الإجابة الخطأ مش عاوز الإجابة الصح. اقرا الكويستشن كويس. of 10 over 11، يعني في حاجة هنا لما هعمل لها بلس مش هتطلع معانا 10. يلا بينا نجرب. أول واحدة letter A 1 plus 2 3 plus 3 6 plus 4 equal 10، دي صح. letter B 5 plus 5 equals 10. لما نروح لletter C هنلاقي 1 plus 2 3 plus 8 تطلع معانا 11، يبقى هو دوت الرايت answer. Which relation is correct؟ يا ترى مين في ال greater than و smaller than؟ خلي بالك حبيبي لو انا معايا same denominator ببص على النمبر اللي فوق الكبير يبقى هو الكبير عندنا، فلما يكون معايا 3 و 5 اقول له لا ما ينفعش تبقى 3 اكبر من ال 5، ولا في letter B ان تكون ال 4 greater than 6، ولا في letter C ان ال 1 greater than 3، لكن letter D هي الصح عشان ال 5 فعلا greater than 1. Number 17 which relation is correct؟ يا ترى مين فيهم الصح؟ اقول له المره دي بقى يا مستر انا عندي النوميريتور اللي هو النمبر اللي فوق هما اللي زي بعض، يبقى بنروح للدينومينيتور ديت كريزي، السمول becomes big والبيج becomes small، فلما يكون معاك ال 9 وال 12 في الدينومينيتور يبقى لازم ال 9 تكون اكبر من ال 12، وده اللي ما حصلش معانا في letter A. نروح ل B هنلاقي 10 اكبر من ال 8، اقول له no it's wrong. طيب مين يا مستر؟ اقول له ال 11 فعلا greater than 13، يبقى 7 over 11 greater than 7 over 13. Number 18 which fraction is not equivalent to 3 over 9؟ في الأول أنا أجيب الإيكويفالنت ل 3 over 9 هنلاقيها لو عملنا divided up and down divided by 3، so 3 divided 3 equal 1 and 9 divided 3 equal 3،
فنلاقي الانسر دوت اسمه 1 over 3. اقول له يبقى ده ما ينفعش اختاره لان انا عاوز النوت equivalent. طب letter A هنلاقي ان ال 6 وال 12 لو عملنا divided 6 هتطلع هنا 1 و 12 divided 6 تطلع معانا 2. فاقول له هو ده الانسر اللي لازم اختاره عشان دوت not equivalent ل 3 over 9 or 1 over 3. The next number 19 the order of the fraction. لو عايزين نعمل fraction للنمبر دوت from greatest to smallest. اقول له اول حاجه تعالى نتخيل كده انا معايا النوميريتور والدينومينيتور are different. يبقى لازم اتخيل على الكلام دوت على النمبر لاين باستخدام البنش مارك. البنش مارك كان عندنا في الميدل هنا بيكون الهاف. مين فيهم ينفع يكون هاف؟ اقول له ال 5 over 10 هي الهاف عندنا. طيب مين نيرست لل 1؟ مين نيرست لل 0؟ اللي معانا 3 over 12 2 over 6 10 over 15. طبعا ال 10 ديت more than ال half of 15 يبقى هي اكيد هتبقى الناحيه دي. يبقى اكبر واحده عندنا دلوقتي هتكون ال 10 over 15. فاضل عندنا 2 over 6 و 3 over 12. هما الاثنين اصغر من الهاف. طبعا هاخد مين فيهم الاول؟ اقول له لو انا مسكت ال 3 over 12 وال 2 over 6 وعاوزين نعرف ممكن نعمل هنا وهنا باي 2 عشان نخليهم same denominator تبقى 2 by 2 4. يبقى انا معايا هنا 4 over 12 و 3 over 12 بقت ال 4 over 12 هي ال greatest وتكون قبلها 3 over 12. طب مين هي ال 4 over 12 عندنا يا مستر؟ عندنا اللي هي 2 over 6. يبقى لما نعمل الاوردر اول واحد عندنا يكون ال 10 over 15 بعدها 5 over 10. يلا انت بعينك دور على الانسر. يبقى 10 over 15 بعدها 5 over 10 بعدها 2 over 6. لقيناها يا مستر طلعت letter C. هي ديت الإجابة الصحيحة اللي مرتب فيها من ال greatest لل smallest. Number 20 which number fits in the blank. عندنا number فاضي هنا وعاوزين نعرف نعمله complete ازاي. بقول له أول حاجة ده equivalent fraction. ال 2 هنا becomes 22 يعني عملنا لها by 11. يبقى ال 1 كمان نعمل لها by 11 فيطلع معانا الانسر equal 11. The next question which number fits in the blank. 2 becomes 18 يعني عملنا لها by 9. يبقى لو رحنا كمان لل 3 وعملنا لها by 9 تطلع معانا كام يا أصحابي؟ برافو عليكم equals 27. The next one 600 divided 60 equals 10. Then the divisor. نفتكر زمان كنا قلنا ان النمبر دوت اسمه dividend, second divisor, third quotient. dividend, divisor, quotient. يبقى مين هو الديفايزر يا مستر؟ هو 60. Next question. The quotient of dividing 922 by 3. عاوز يعرف الكوشنت يبقى لازم نعمل ايه يا اصحابي؟ لازم اروح الاول اعمل الديفايد. ف 9 divided 3 equals 1. لا يا مستر 9 divided 3 هتطلع معانا كام؟ برافو عليك هتطلع معانا 3 and here it's 9. وبعدين نبدأ نعمل minus 9 minus 9 equals 0. بعدين ننزل ال 2. ينفع اعمل 2 divided 3؟ كتير بيغلط فيها ويطلع فوق يكتب 6. ينفع؟ اقول له لا يا مستر ما ينفعش لان 2 divided 3 has no answer لان هو نمبر صغير. طب نعمل ايه؟ هننزل 0 مكانه وننزل كمان 2 drop 2. So 22 divided 3 equals 7 and here 21 minus remainder 1. So the answer will be 307. The next 24 is the quotient of dividing 48 by 5 equals 9 and the remainder 3. Which of the following statement can be used to verify that. هو شرح لك الكويستشن وعاوز يقول لك مين فيهم يحقق الكلام دوت. اقول له طيب طالما 48 by 5 equals 9 لما عملنا لها divide فده معناه ان 5 by 9 هي اللي equal 45 plus 3. يبقى احنا عملنا 5 by 9 plus 3. 5 by 9 plus 3. اوكي دول لو عملت لهم باي وعملت لهم بلس 3 يطلع معانا نفس مين؟ ال 48. Question number 25. يلا حبايبي معانا هنا 5 بلس 30 divided 5. لما نيجي نعمل هنا يا ترى نعمل بلس الاول ولا ديفايدد الاول؟ برافو عليكم شاطرين هنعمل الديفايد. So 30 divided 5 equals 6. برافو. وبعدين 6 plus 5 equals 11. Next question number 26. Huda bought 8 books for LE 160.
then the price of one book، عاوزين نعرف ال one book بكام. فلما يكون معايا ال price of 8 books وعاوزين نجيب ال 1 يبقى ساعتها هنعمل divide. So 160 divided 8. 16 divided 8 equals 2, and we have 0. Put it here. So the price of one book equals 20. Next one 15 plus and you have bracket and the boy. هنعمل ايه الاول يا مستر؟ bracket الاول، شاطرين. So 50 divided 10 equals 5. بعدين معانا بلس وباي يبقى نعمل الباي الاول، يبقى 5 by 3 equals 15. So 15 plus 15 تطلع معانا equals 30. مستر ال 30 موجودة مرتين، المشكلة خد أي واحدة فيهم اختارها في اللي تشوز عندك. Okay. Next one. The number which if we divided it by 8، عاوزين number لو عملنا له divided 8 the quotient will be 6 and the remainder 2. يا ترى مين هو النمبر؟ يبقى زي ما اتفقنا قبل كده لما يكون هو عاوز يجيب الديفيدند يبقى النمبرز دولت الأول هنعمل لهم multiply. So 6 by 8 48. We have remainder 2, so plus 2, so the number will be 50. The next one 7 over 12 is closer to the benchmark fraction. يا ترى closer to 1 or half or quarter or 0؟ لا 7 over 12 يا مستر it's nearest to half because the half of 12 it's 6. طبعا 7 nearest to 6 so it's nearest to half of number 12. Question number 30. The fraction which represent the shaded parts in the following model. هو عايز fraction. The fraction first we count how many parts. It's 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. So when I write a fraction you have in denominator 9. Then we count how many colored. So here it's a 9, 10, 11, 12, 13. So it will be 13 over 9. 31. Which of the following represent a unit fraction؟ يعني ايه unit يا ولاد؟ شاطرين. اليونت دايما لازم يكون في 1 in the numerator. يبقى نروح نشوف الفراكشن مين فيهم اللي عنده 1 في النوميريتور. letter D. The next one 32. How can we do addition? First write denominator at the same and make 5 plus 4 equals 9. And 9 over 9 when you have the same number in numerator and denominator, so it will be 1. The next 33. Quarter less than 1 over what? لما يكون ال 1 وال 1 زي بعض في النوميريتور so it's a crazy fraction. يبقى لما نختار number down يكون الكبير يبقى ما نختارش الكبير هنختار الايه؟ ال smallest. So we will choose 3 عشان 1 over 3 greater than 1 over 4. The next one عاوزين نخليها mixed number so 20 divided 7. So 20 divided 7 يا مستر equals 20 مش موجود أقرب حاجة ليها 14. So 14 divided 7 equals 2 and we have remainder 2 by 7 14 from 14 to 20 so remainder 6. So the answer will be 2 and 6 over 7. Question number 35. 4 and half as an improper fraction. عشان نخليها improper fraction يا أصحابي كنا بننزل ال 2 في الدينومينيتور زي ما هي كنا بنعمل باي بلس. So 4 by 2 equals 8 plus 1 equals 9. So the answer will be 9 over 2. The next one 4 plus 7 over 11 plus 2 plus 1 over 11. عارفين دايما ان الهول نمبر نعمل لهم بلس مع بعض. So 4 plus 2 equals 6 والفراكشن هتكون لوحدها يبقى 7 and 1 becomes 8 over 11. So the answer will be 6 and 8 over 11. Which of the following statements is true؟ مين من دولت يا مستر فعلا هم equal in fraction؟ 3 over 5 and 9 over 25. لو عملنا هنا by 3 يا مستر تطلع فعلا 9 بس لو عملنا هنا by 3 5 by 3 عمرها ما تكون 25. But this one is wrong. طب next one this one becomes a 5 لو عملنا by 5 تطلع معانا 5. اوكي طب لو عملنا 2 by 5 قال لي تطلع 10 يبقى دي كمان wrong.
طب 4 by 2 equals 8 so 5 by 2 equals 10. ايوه هي دي بقى الصح يا مستر. طب اخر واحده لو عملنا 2 by 3 تكون 6 لكن 10 هتفضل 10. no. يبقى right answer 4 over 5 equals 8 over 10. 38. The expanded form for the number 2 and 35 is expanded form يعني اكتب كل digit منهم لوحده في البليس value او الفاليو بتاعه. يبقى 2 in ones 0.3 then 0.05. This answer is letter B. 2 in ones 3 in tens 5 in hundreds. Question number 39. The standard form for the number 3 ones, 5 tens, 7 hundreds. So 3 in ones, decimal point, 5 in tens, 7 in hundreds. So which answer? It's letter E. The next question number 40. 0.4 is equivalent to 0.4 لو عايزين نخليها fraction تبقى equal 4 tenths. 4 tenths. طب في 4 tenths؟ لا يا مستر دي 400. اللي بعدها 10 over 4 it's wrong يبقى دي wrong and this one wrong. 1 over 4 لا لازم يكون في 10 عندنا الاول. طب تبقى 40 over 100؟ قال لي يا مستر لان عندنا ال 4 tenths هي ال 40 100 لان اقدر اعمل extra zero هنا وهنا. next one 71 hundredths. خلي بالك يا حبيبي ال hundredths اخرها تي اتش يبقى 71 over 100. هو حد من اصحابي يروح كاتبها كده اهو؟ لا كده wrong. دي اسمها 7100 بس من غير التي اتش. لكن تي اتش يعني over 100 or 0.71 ان اللاست digit واقف في البليس value of 100. اني answer فيهم؟ قال لي موجوده في letter C. next one 1 over 10 plus 11 over 100. كل اصحابي عارفين عشان نعرف نعمل بلس لازم يكون عندنا same denominator. يعني هنا 0 وهنا 0 زيه. قال لي يبقى 10 over 100 equals ال 100 down at the same و 10 plus 11 equals 21. فين ال 21 hundredths يا مستر؟ يعني 0.21. قال لي letter B. next question. معانا حبايبي هنا الدروينج اللي انتوا شايفينه دوت بيتكلم عن دبل بار جراف. الدبل بار جراف في هنا بيتكلم عن الفيجيتابل اند فروت. الفيجيتابل هو عاملها بالكالر والفروت سايبها وايت. اوكي. فكويشن نمبر 43 بيقول لي which grade likes vegetable more than fruit. يا ترى انهي grade؟ يا ترى primary 1 or 2 or 3 or 4 or 5 بيحب الفيجيتابلز اللي هو الجرين more than fruit؟ قال لي اللي عنده green more than fruit يطلعوا عندنا primary 3 هم اللي عندهم الجرين اهم greater than الفروت بتاعه. يبقى primary 3 letter B. What is the total number of students who like vegetable and fruit in grade 4؟ عايز يعرف vegetables قد ايه والفروتس قد ايه في grade 4. طيب grade 4 عندنا في ال vegetables اللي هم الجرين 90. طيب والفروت 100. طيب هو عاوز يعرف التوتال نمبر يعني نعمل لهم بلس. So 100 plus 90 equals 190. The next one. To compare between هعمل compare between rainfall in the deserts of Africa in the 2 years 2020 and 2022. بعمل compare ما بين حاجتين زي ما بين احمد وساره ما بين احمد وحسين ما بين two names. هعمل compare ما بين حاجتين يبقى لازم نستخدم الدبل بار جراف. طالما هنعمل compare ما بين حاجتين يبقى لازم نستخدم الايه؟ الدبل بار جراف. وكده حبايبي يكون خلصنا اول question عندنا اللي هو choose the correct answer. يلا بينا نستعد لنوع جديد questions جديد بيجينا في الاكزام. complete. يلا بينا. number 46. 12 over 20 equals what over 5؟ بسرعة يلا. 20 becomes 5. عملنا لها ايه يا مستر؟ عملنا divide. طب 20 divided what equals 5؟ 20 divided 4. يبقى هنا زيها 12 divided 4 equals 3. The next one 5 and 5 over 6 plus 2 and 1 over 6. هنيجي نعمل plus
ناخد الفراكشن مع بعض بس بشرط يكون عندهم the same denominator. And the 5 plus 1 equals 6. And the 5 plus 2 7. وما ننساش يا أصحابي لما يكون عندنا number numerator and denominator are the same, so it will be 1, so here equals 8. The next, 1 plus 1 and 1 over 6. The fraction is the same. 1 plus 1 equals 2. Next question, 5 over 8 equals what number over 16? هنا ال 8 عشان تبقى 16 عملنا لها باي 2 يبقى هنا زيها 5 by 2 equals 10. So it will be 10 over 16. Question number 50. 55 divided 5 equals 11. Then the divisor is. طبعا دي كانت ممكن تجي لنا complete يقول لك الديفايزر هو مين، فتبقى عارف ان الديفايزر هو السكند نمبر اللي هو الايه ال5. بس هو النموذج نازل معاك محلول كده، اوكي، لكن طبعا هيجي لك في الاكزام مش محلول، يبقى خلي بالك منه. Next one. 7000 divided 7 equals 1000. عشان 7 divided 7 equals 1 with 3 zeros at the same. Question number 52. عاوزين نعمل 5 minus 2 and 2 over 5. خلي بالك لو تعرف تعمل minus لازم تلاقي fraction يا مستر. طب بس انا في الاول هنا مفيش fraction، اقول له احنا كان عندنا 5 pizza, each one of them divided into 5 parts. اوكي، عاوزين نعمل لها يا مستر minus how many 2 parts, so 2 pizza cancel, and the fraction it's a 2 over 5, so cancel 2 parts. So the answer will be 2 complete pizza and 1, 2, 3 parts over 5. The next one, 3 minus 1 and 1 over 6. ازاي نعمل لهم الماينس يا مستر؟ اهم 3 pizza again, each one of them divided into 6 parts. each one divided into 6 parts. هنعمل cancel 1 complete pizza and only 1 bar. So you have 1 complete pizza and 5 over 6. Question number 54. When we divide the number 26 by 5, the quotient is يبقى هو عاوز يجيب الكوشنت وبعدين الريميندر. طب 26 divided 5 كل اصحابي عارفين ان 26 نفسها ما تنفعش، المفروض تكون 25. ف 25 divided 5 equals 5 and the remainder 1. اوكي next one. يلا بينا نعمل بلس، معنا هنا كلهم 12 و5 plus 2 7 plus 6 equal 13. فممكن نخليها 13 over 12 or as a mixed number تبقى 1 and 1 over 12. then 13 divided 12 equal 1 and you have remainder 1. Next one, you have 1 minus 2 over 5 added 1 pizza divided into 5 part. هنعمل منهم cancel 2 part, so the remainder will be 3 over 5. The next, 48 divided 6 equals 8. The dividend، مين هو الديفيدند؟ عارفين كلنا ان الديفيدند هو الفيرست نمبر، الديفايزر second number, and the quotient it's the answer. Next 58. 20 divided 4 minus 3. 20 divided 4 equals 5 minus 3 it will be 2. برافو عليكم. Next one. 20 over 36 equals number over 9. طب ال 36 عشان تبقى 9 يا مستر يبقى عملنا باي اور ديفايد؟ اقول لا عملنا ديفايد عشان النمبر صغر. طب ديفايدد كام؟ قال لي ديفايدد 4. يبقى 20 divided 4 equals 5. برافو عليكم. So the answer will be 5 over 9. The next 2 over 3 equals what over 12؟ 3 عشان تبقى 12 يبقى عملنا لها باي 4 يبقى زيها 2 by 4 equals 8. The next one 20 minus 9 plus 5. يا ترى يا مستر هنعمل الماينس الاول ولا البلس الاول؟ اللي يجي منهم في الاول من left هو اللي هنعمله. يبقى 20 minus 9 equals 11 plus 5 تطلع معانا كام يا مستر؟ 16. اوكي طب يلا اللي بعده 100 minus 4 plus 7 by 9. هنعمل الاول البراكت اللي هم البارنسيز. يبقى 4 plus 7 equal 11.
يبقى انا دلوقتي معايا 100 minus 11 باي 9. وبعدين بقى معانا ماينس وباي، هنعمل الماينس الاول ولا الباي الاول؟ لا، هنعمل المالتيبلاي الاول. يبقى 11 باي 9 99. يبقى 100 minus 99 equals 1. So the answer equal 1. The next, the proper fraction. مين هو proper fraction؟ بيقول لي it's the proper fraction has the numerator less than or smaller than the denominator. اللي هو normal fraction بيكون النمبر up smaller than النمبر down، يبقى النوميريتور هو الصغير. طب ال 7 over 2 ال 7 اكبر من ال 2، يبقى ده proper؟ اقول له لا، ده اسمه improper. اسمه ايه يا مستر؟ قال لي improper. اوكي. Next one. 3 2 over 5 minus 1 and 4 over 5. عاوزين نعمل لهم ماينس. اقول له ينفع نعمل 2 minus 4؟ خلي بالك اوعى تغلط فيها. اقول له لا يا مستر، امال هنعمل ايه؟ قال لي بص يا مستر، ادي 3 بيتزا قدامنا اهم، وادي 2 over 5، يعني خدنا 2 بارت بس يا مستر. يعني لو انا كان معايا البيتزا كده عملنا بارت 2، وكل البارت التانيين دول اصلا كده كده مش معانا، يبقى احنا ايه؟ مش معانا اصلا، مش واخدينهم من الاول. اوكي. طيب وكل واحده منهم اهم divided into 5 parts، وجاهزين معانا ان احنا ايه؟ نشتغل عليهم. قال لي minus 1 and 4 over 5. طب minus 1 شلنا ال 1 بيتزا كلها، ويلا نعمل cancel 4 part from ال 5. طب دي ادي 1 2، خلاص يبقى دي كلها كده cancel. 3 4، يتبقى معانا 1 whole pizza، وكمان كام؟ 1 2 3، وتبقى معانا كمان 3 part over 5. The next one. 3 and 3 over 4. نعمل فيها ايه يا مستر؟ اقول له كده عاوز يخليها improper، اقول له حاضر. ادي ال 4 في الدينومينيتور at the same، وبعدين نقول 3 by 4 equals 12. 12 plus 3 تطلع معانا 15. اوكي. next one. 17 over 3 عايزين نخليها mixed. طب نعملها mixed ازاي؟ يبقى نعمل ال 17 divided 3. طب لما نعمل لها divided قال لي تبقى 15 هي اللي ينفع نعمل لها divide، يبقى ال 15 divided 3 equals 5. صح يا مستر؟ وتبقى معانا remainder 2. So the answer will be 5 and 2 over 3. The next one. 5 over 8 by what over 3 equals 15 over 24. طيب هنا 18 by 3 equal 24، يبقى 5 by what equals 15؟ قال لي 5 by 3. Okay. The next 4 over 5 8 over 10 12 over 15 16 over 20 and they want to complete in the same pattern. ايه اللي بيحصل معانا؟ قال لو بصينا ال 4 becomes 8 يبقى زودنا extra 4، ال 8 becomes 12 زودنا كمان 4، 12 becomes 16 يبقى زودنا كمان 4، يبقى لو زودنا كمان 4 هتكون 20. اقول له تمام. وبعدها 5 10 15 20 يبقى هنا تكون 25. The next question number 70. يلا بينا نعمل subtraction. ادي 24 506 minus 14,506. 6 minus 6 equals 0 0 0. 4 minus 4 equals 0 and 2 minus 1 equals 1. So the answer will be 10,000. برافو عليكم. Next 606 divided 6. 6 divided 6 equal 1. 0 divided 6 0 and 6 divided 6 equal 1. So the answer will be 101. The next, the dividend in 48 divided 4 equals 12. الديفيدند عندنا احنا اتفقنا عليه ان هو مين؟ هو الفيرست نمبر، والسكند اسمه divisor، والثيرد اسمه quotient. طب the quotient of this number 81 divided 9 تطلع بكام يا مستر؟ قال لي ب 9 and we have 3 zeros, put it as the same. The remainder of 82 divided 9 هو عاوزك تعمل الديفايد وتكتب له بس remainder. طيب 82 divided 9 9 by what equals 82؟ اقرب حاجه ليها هي 81 اللي هي ايه؟ 9 و remainder 1.
So remainder 1 here. هو بس عاوز يعرف الريميندر، مش عاوز يعرف الانسر كله. The next question. 16 minus 12 by 4 divided 8. بنعمل ايه الاول يا اولاد؟ قال لي يا مستر نعمل الاول المالتيبلاي، يبقى 12 by 4. يبقى الاول هنعمل 12 by 4 تطلع كام يا مستر؟ قال لي 12 by 4 equals 48. نعمل لها divide قبل الماينس، يبقى 48 divided 8 equals 6. يبقى 16 minus 6 equals 10. برافو عليكم. Next one 3 over 4 by 2 over 2 in simplest form هتطلع معانا هي 3 over 4. ليه يا مستر؟ لأن 2 over 2 ديت معناها إيه يا مستر؟ معناها 1. يبقى كأني بطلع نفس الأنسر هو. طب question number 77 يلا بينا نعمل الأديشن. 614,821 ننزل النمبر هنا 3 2 6 5. نعمل بلس 1 plus 3 equal 4 2 plus 2 equals 4 8 plus 6 14 carry up 1 5 and 5 10 0 carry up 1 so it will be 620,444. The next one 18 by 25. كنا بنعمل ازاي المالتيبلاي يا مستر؟ بس المالتيبلاي مش معانا الترم ده، احنا اتفقنا ان الماس كله مع بعض. طب ال 18 by 25 ازاي هنعملها؟ اقول له سهله خالص، ممكن نعمل كده ادي 25 by 18. كنا بنبدا الاول مع ال 8 فبنقول 8 by 5 equal 40 0 carry up 4 بعدين 8 by 2 16 and 4 equals 20. بعدين كنا بنيجي في السكند لاين نعمل من عندنا ايه؟ 0 وبعدين بنبدأ مع ال 1 وال 1 by 5 equal 5 1 by 2 equals 2 وبعدين نروح نعمل بلس يبقى 0 5 4. So the answer will be 450. The next 2 and 6 over 9 minus 1 and 2 over 9. اقول له يا مستر لو الفيرست فراكشن greater than السكند، لو الفراكشن الاولاني في الميكسد اكبر من التاني اتس اوكي يبقى ممكن نعمل ماينس على طول. يعني 6 minus 2 equals 4 وهنا يا مستر في 9 و2 minus 1 equals 1 يبقى الانسر equal 1 and 4 over 9. اللي بعدها 5 over 10 minus 2 over 10 5 minus 2 equals 3 over 10. اللي بعده هنا ال 4 يا مستر becomes كام؟ 16. طب 4 by what equals 16؟ هقول له كده 4 by 4. طب و 7 by what equals 28؟ زيها بالظبط 4. يبقى الانسر هيكون 4 over 4. The next 2 over 5 equals what over 25. ال 5 عملنا لها ايه يا مستر عشان تكون 25؟ ده كبر يبقى عملنا باي 5 يبقى 2 by 5 equals 10. برافو عليكم شاطرين، يبقى هنا هيكون 10. The next one 69 over 100 plus 2 over 10. ينفع اعمل بلس بالشكل ده؟ يقول لي لا، لازم يكون عندنا same denominator. شاطرين، يبقى هنا 0 وهنا 0 يبقى ننزل يا مستر ادي ال 100 و 69 plus 20 تطلع معانا 89 over 100. Number 84 The unit form for the number 8.5. يعني ايه unit form يا مستر؟ يعني عايز اكتب كل واحدة فيهم لوحدها ساكنة في any place. يعني هنقول ال 8 once 5 tenths بس خلاص، هو ده كده اسمه اليونت فورم. كل واحد منهم ساكن فين بس وخلاص. طيب the place value of the digit 5. عاوزين نعرف ال 5 البليس فاليو بتاعتها ايه، فهنقول له hundreds. اوكي. طيب اللي بعده the value of the digit 6 in the number 2 and 6 5. فاقول له 6 الفاليو بتاعتها هتكون 0.6. ركز حبيبي ما بين الفاليو والبليس فاليو. بليس لازم تكتب اسم البليس ايه، لكن الفاليو بنبدل كل الديجيت نحط مكانهم 0 ونكتب بس الديجيت اللي احنا عاوزينه. طب 87 46 over 100 plus 3 over 10 ازاي نخليها decimal form؟ يا مستر يعني انت عايز بعد ما تعمل لها بلس خليها ديسيمال فورم زي question 83. طب ما احنا 83 ما خليناش ديسيمال فورم، طب يلا نخليها ديسيمال هتطلع معانا 0.89. طب دي زيها
يلا عشان نعمل لهم بلس نعمل اكسترا زيرو هنا. 46 بلس 30 تطلع معانا 76 over 100. طب هي كده خلصت؟ لا، يلا نخليها بقى decimal form. طب الديسمال فورم تبقى ايكوال 0.76. اوكي. The next one, the suitable graph representation to compare the maximum and the minimum temperature between many governorate. طالما هعمل compare ما بين حاجتين مختلفين يبقى ديت هنستخدم لها double bar graph. double bar graph. دايما لما هعمل compare ما بين حاجتين مختلفين عن بعض زي الماكسيمم والمينيمم كده يبقى نستخدم الدبل بار جراف. كده يا اصحابي نكون كمان خلصنا الكومبليت. يلا هنشوف نوع جديد من question. right or wrong. يلا بينا نشوف الاجابات الصحيحه هنعمل قدامها right والاجابات الخاطئه هنعمل قدامها ايه wrong. The number 45 in the division problem is called the divisor. يا ترى ال 45 دي نسميها divisor؟ نقول له لا يا مستر دي اسمها dividend. Number 90 the remainder of the division operation 65 divided 8 equal 8. يا ترى remainder يطلع معانا 1. فنقول الأول 8 by 8 64. من 64 لل 65 يتبقى معانا remainder 1. إجابة صحيحة. If the quotient is 5 بيقول الكوشنت عندنا 5 and the divisor is 4 and remainder is 2. يا ترى الديفيدند عندنا يكون 22. تعالوا نشوف. 22 divided 4 اللي تطلع 5 and remainder 2. إجابة صحيحة. The following division array represents the division problem. 21 divided 6 equals 3 and the remainder 3. بيقول لي لو دولت 21 divided 6 يطلعوا معانا 3 and the remainder 3 أقول له it's okay. Next one, to find the quotient 4500 divided 5 equals 900. We can use the following effect. 45 divided 5 equals 9. Yes, it's right. The next one, the model area 89 divided 6 equals 14 remainder 5. طيب تعالوا نبص عليها كده. ال 80 يعني ادي ال 60 لوحدها وادي 24 وفي معانا remainder 5 لان ال 60 و 20 يبقوا 84 و remainder 5 so it will be 89. طيب نعمل لها divided 6. 60 divided 6 equals 10. 24 divided 6 equal 4 so the answer will be 14 remainder 5. It's right. The next, in the following division problem, the quotient is 224 and the remainder 4. أقول له أدي 224 فعلا بس الريميندر هنا ما طلعش معانا 4 ده طلع معانا remainder 1. إجابة خاطئة. To solve the following puzzle بيقول لك إن الريكتانجل هتكون ب 4 يعني لو ده 4 plus 4 plus 4 يبقى 4 plus 4 plus 4 equal 12. Yes. اللي بعدها يبقى rectangle 4 and here 4 والترينجل بيقول لي 10. طب يلا نشوفها. 4 plus 4 8 plus 10 تطلع معانا 18. Yes right. اللي بعدها لو السيركل ب 6 والترينجل here 10 and here 10 يبقى 26. Yes it's right. So this answer will be right. The next 5 by 6 minus 4 plus 3 equals 13. أول حاجة نعملها الباي يبقى 5 by 6 30 minus 4 equal 26 plus 3 29 so this answer is wrong لأنهم طلعوا لي 13. اللي بعدها 7 by 8 56 divided 4 وبعدين هنعمل لها minus 2. طيب 56 divided 4 equals what يا مستر؟ 5 divided 4 equal 1 and the remainder 1 with 6 will be 16 divided 4 will be 4 so divide will be here 14 minus 2 equals 12. Yes it's right. The next 17 by 15 minus 8 plus 2 so 15 minus 8 تطلع معانا 7. اشمعنى عملنا الماينس الاول؟ لا انا عملت براكت الاول مش فكره الماين عشان هو جوه براكت فلازم نطلع الانسر اوف ذا براكت. وبعدين هنعمل 17 by 7. طب 17 by 7 equal what؟ 7 by 7 49 9 carry up 4 and 7 by 1 7 and the 4 will be 11. So 119 plus 2 يبقى 120 121. Yes, this answer is right. The next
quarter plus quarter plus quarter plus quarter 4 quarters. طالما يطلعوا 4 quarters يطلعوا معانا equal 1. So it's the right answer. The next, in the following shape, the unit fraction that represents the shaded part is 1 quarter. Yes, right. In the following shape, the number of the unit fraction do we need to represent point E equals 5. يا ترى فعلا احنا عاوزين 5 unit fraction. Yes, right. In the following shape, the fraction that represents the shaded part is half. طبعا يا مستر هو هنا عامل colored للhalf اهو. Next one, 7 over 5 is called improper. طبعا improper عشان النمبر اللي فوق هو الكبير. 2 over 7 is called proper. ايوه عشان احنا اتفقنا ان النوميريتور لازم يكون هو الصغير. اخر واحده عندنا الميكسد نمبر هنا that represents this fraction دولت كده 1 and 1 over 1 2 3 4 5 6. 1 and 1 over 6 وهو عاملها 1 and 1 over 4. So this answer is wrong. The next 1 plus 1 over 5 plus 2 over 5 المفروض تطلع معانا 1 and 3 over 5. خلي بالك الدينومينيتور ما تعملوش بلس يبقى الانسر دوت is wrong. Next one 1 plus 2 over 5 plus 3 over 5 هتبقى 1 and 5 over 5. So it will be 2. Yes, so this answer is right. This answer is right. Next one 2 minus 1 quarter. 2 معناها معانا 2 pizza. كل واحدة منهم متقسمة into 4 parts. هنشيل منهم بس 1 quarter. يتبقى معانا 1 whole pizza and 3 quarter. So this answer is right. The next one 1 3 quarter plus quarter اللي تبقى 1 and 4 over 4. 1 4 over 4 will be 2 not 3. So this answer is wrong. The next 5 minus 2 and a quarter. So 5 you have 5 pizza أو ممكن يا مستر نقول إن ال 5 ديت نخليها 4 and 4 over 4. يعني خدنا 1 pizza قسمناها 4 over 4. So 4 minus 1 فعلا 3 و 4 down as the same و 4 minus 2 equal 2. So this answer is right. The next one 4 and 2 third. بيقول لي the following shape represent correctly the subtraction sentence. بيقول لي طيب دول كده 4. ايوه ادي 1 2 3 4. 2 third يعني عندنا واخدين 2 part from 3. next بيقول لي عايزين نعمل لها minus 2 and third. يبقى عملنا cancel ل 2 part. ايوه ده كلام مظبوط. وشيلنا كمان 1 third. كلام كويس. اتبقى معانا 2 part and 1 third. So this answer is right. يبقى drawing مظبوط على الانسر اللي هو مطلعه. The next, the shaded part in the following model represent the equivalent fraction of 1 third. أيوة يا مستر لأن هو عامل colored ل 1 part from 3 part. Question number 114. يلا. From the following fraction wall, the equivalent fraction of half يا ترى تطلع هي quarter. أكيد لأ يا مستر. إزاي الهاف تطلع هي الكورتر يعني؟ ازاي؟ ده الهاف فيه 2 quarters مش 1. اوكي بعده in the following shape the fraction 5 over 8 is closer to benchmark half. قال ال 5 over 8 هنا والهاف هنا فترى قريبة ليها ولا مش قريبة؟ طبعا يا مستر ده قريبة ليها جدا اقرب من الزيرو والوان كمان. طيب الهاف يا ترى هي 15 over 30. ايوه يا مستر لان ال 15 تعتبر هاف ال 30. The next يقول لي half by 0 equal 0. اتفقنا يا اصحابي ان any number by 0 equal 0. طيب 5 over 7 by 1 تطلع 1. اقول له لا. 5 over 7 by 1 لازم تطلع معانا 5 over 7. Number of halves in the whole one is 2. يا ترى لو انا معايا whole one زي البيتزا كده يا ترى number of halves فيها 2 halves. اقول له yes. The fraction 4 over 5 and 12 over 13 are equivalent. يعني ايه equivalent؟ يعني equal لبعض؟ اقول له لا يا مستر لان 4 by 3 equal 12 لكن 5 by 3 equal 15 وهو كاتبها لي 13 so it's not equivalent. The fraction 6 over 8 9 over 12 12 over 16 يا ترى كلهم زي 3 over 4.
تعالى نتأكد. ال 6 يا مستر عشان تبقى 3 عملنا لها divided 2، يبقى ال 8 divided 2 equals 4، يبقى أول واحدة تنفع. طب اللي بعدها 9 divided 3 equals 3. طب 12 divided 3 تطلع 4، قال لي أيوه. طب اللي بعدها 12 عشان تبقى 3 هنعمل لها divided 4. طب 16 divided 4 تطلع معانا 4. So there are equivalent fraction. The next, when we divide 28 by 8, the quotient will be 3 and the remainder 5. أقول 28 divided 8 ما تنفعش 28 تنفع 24. 24 divided 8 فعلا equal 3، لكن من ال 24 لغاية ال 8 يبقى معانا remainder 4 بس يا مستر، يبقى remainder 5 هي دي الwrong. اللي بعده بيقول لي the first step to solve the problem 30 minus 20 divided 2 by 5 is division operation. اقول له ايوه، اول حاجه لازم نعملها هي الديفايد. اللي بعده الديفيدند equal divisor by quotient، واللي يطلع نعمله بلس الريميندر. ده كلام مظبوط، هو ده فعلا الرول اللي ممكن نجيب بيه الديفيدند. the last one 310 divided 3 يا ترى تطلع 100 and remainder. طب ليه يا مستر تطلع معانا 100؟ لا طبعا wrong، لان لو كنت رحت عملت لها ديفايد مش هيطلع معانا the same answer. The next question. Miriam distributed 840 equally among four charity association. Then each association has 210. طالما هي عملت distributed equally معناها ان هي عملت لهم divided. يبقى 840 divided 4. 8 divided 4 تطلع كام يا مستر؟ equals 2. و 4 divided 4 equals 1 with 0 ينزل. So this answer is right. The first step to solve this problem معانا minus ومعانا باي ومعانا بلس. يا ترى نبدأ بالسبتراكشن الأول اللي هو الماينس ولا wrong؟ لازم نبدأ بالمultiplication. The next one. The unit fraction that form the proper fraction 5 over 8 is 1 over 8. Yes, right. The next one. The number of unit fractions that form the proper fraction in 3/4 is 4. يا ترى 3/4 فيها 4 unit fraction؟ اقول له لا، ده فيها 3 unit fractions بس، لما 1 over 4 plus 1 over 4 plus 1 over 4. The next 1 minus third equal to third. Yes, it's right. لان لو معايا بيتزا قسمناها ل 3 part كلنا منها 1 يتبقى معانا 2 part بس. The number of unit fraction quarter in the whole one is 4. يا ترى الكورتر in the whole one is 4، يعني الهول 1 فيه 4 quarters. اقول له ايوه يا مستر، ادي اهو الهول 1 لو جينا قسمناهم هنلاقي عندها 4 quarters. The next 3 over 5 3 over 9 I'm sorry equivalent to 2 third. هقول له لا يا مستر، ازاي ال 3 نغيرها لل 2 اصلا؟ Okay, the next one. The decimal fraction represents the following model is 0.6. طب تعالى نعدهم 1 2 3 4 5 6. فعلا تطلع معانا 0.6. برافو عليك. The next. The unit form for the number 7 and 34. ادي 7 في الونس 3 tenths 4 hundredths. إجابة صحيحة. 135. The decimal fraction which equivalent to quarter is 0.5. يا ترى الديسيمال النمبر دوت هو ده؟ هقول له لا طبعا، لان 0.5 ديت يا مستر هي 5 over 10 اللي هي بتبقى equals half. اوكي تمام. يلا بينا نروح على اللي بعده. يا ترى 0.6 greater than 0.58. ايوه يا مستر، عارفين ليه يا اصحابي؟ لان انا من حقي ازود 0 هنا، فتكون دي اسمها 60 hundredths ودي اسمها 58 hundredths. يبقى ال 60 فعلا greater than ال 58. طب اللي بعدها 2.5 نزود لها extra 0 يبقى اسمها 2 and 50. وهير 2 and 58 فعلا ال 2 and 58 هي ال greatest. The last one quarter and 0.3 مين فيهم يبقى أكبر؟ هقول له طبعا 0.3 هي ال greatest. يبقى اللي هو قايل لي عليه دوت هيكون wrong. ليه يا مستر؟ لأن الكورتر عندنا هي 0.25. كأن معايا 100 قسمناها 4 parts يطلع معانا 25. So it will be 2500. يبقى 0.3 المفروض تبقى هي ال greatest. كده يا أصحابي نكون خلصنا الرايت والرونج، وكده جينا لغاية نهاية
الفيرست بارت عندنا في الريفيجن. يلا بسرعة روح خد بريك، شم نفسك، وابدأ استعد إن شاء الله للسكند بارت في الريفيجن، عشان إن شاء الله هدفنا لازم كلنا إن شاء الله نجيب الفول مارك في الامتحان. يلا جود باي، منتظركم إن شاء الله في الفيديو الجديد. السلام عليكم ورحمة الله وبركاته.